حمزہ با زبر اب، حمزہ با زیر اب، حمزہ با پیش اب، اب اب اب. حمزہ تا زبر ات، حمزہ تا زیر ات، حمزہ تا پیش ات، ات ات ات. حمزہ سا زبر اس، حمزہ سا زیر اس، حمزہ سا پیش اس، اس اس اس. حمزہ جیم زبر اج، حمزہ جیم زیر اج، حمزہ جیم پیش اج، اج اج اج. حمزہ ح زبر اح، حمزہ ح زیر اح، حمزہ ح پیش اح، اح اح اح. حمزہ خا زبر اخ، حمزہ خا زیر اخ، حمزہ خا پیش اخ، اخ اخ اخ. حمزہ دال زبر اد، حمزہ دال زیر اد، حمزہ دال پیش اد، اد اد اد. حمزہ زال زبر از، حمزہ زال زیر از، حمزہ زال پیش از، از از از. حمزہ را زبر ار، حمزہ را زیر ار، حمزہ را پیش ار، ار ار ار. حمزہ زا زبر از، حمزہ زا زیر از، حمزہ زا پیش از، از از از. حمزہ سین زبر اس، حمزہ سین زیر اس، حمزہ سین پیش اس، اس اس اس. حمزہ شین زبر اش، حمزہ شین زیر اش، حمزہ شین پیش اش، اش اش اش. حمزہ صاد زبر اص، حمزہ صاد زیر اس، حمزہ صاد پیش اس، اس اس اس. حمزہ ضاد زبر اض، حمزہ ضاد زیر اض، حمزہ ضاد پیش اض، اض اض اض. حمزہ طا زبر اط، حمزہ طا زیر اط، حمزہ طا پیش اط، اط اط ات. حمزہ ظا زبر اظ، حمزہ ظا زیر اظ، حمزہ ظا پیش اظ، اظ اظ اظ.